تون ڪاڏي ٿي وڃين؟ کلي چئو سبحان الله ته ٻڌايان. ٻڌائينس سليم يا هن وڏي سائونڊ جو اثر هو. باد صبا، باد صبا، او منهنجي هوا، تون ڪاڏي ٿي وڃين؟ هوا ٿي چوي ته مان مديني شريف ٿي وڃان. وڃي هونئن ٿي. اڄ هن هيڏي جماعت سهڻي لڪي شاهه صدرالدين بادشاهه جي ڳوٺ. سبحان الله ڏاڍيان ته چئو سبحان الله هٿ مٿي کڻي چئو سبحان الله. مان ان کون سبحان الله چورائيندس جيڪو پيغام محمد ڪريم ڏي ٿو موڪلڻ چاهي. باد صبا او منهنجي هوا وڃي ڪاڏي ٿي؟ هوا ٿي چوي ته مان مديني شريف ٿي وڃان. وڃي هونئن ٿي اڄ ته هنن جو پيغام ته کنيو. واه واه. ڪهڙو پيغام آ؟ توجه ڏجانء ته ٻڌائيندوسانء. پيغام اهو آ، ننڍڙو وڏو، پوڙهو پڪو، چوي ٿو يا رسول الله! هلندي پاڪ نبيء ڏي مان پيرين پنڌ ڪندس. ڀٽائي کي مڃيندو آهيان. مان چوندو آهيان ڀٽائي ڀٽائي آ، جنهن ڀٽائي نه مڃيو الله ان جي ڦٽائي آ. باد صبا هنن غريبن جو پيغام اسان جو پيغام ته محمد ڪريم ڏي کنيو وڃ. الله تعالي تنهنجو روئڻ قبول فرمائي. علي شير بادشاهه الله سائين تنهنجو روئڻ قبول ڪندو. هلندي پاڪ نبيء ڏي. هيڏي هيڏي توجه ڏجانء ڀٽائي اڄ ڀٽائي کي ٻڌي وٺ. هلندي پاڪ نبيء ڏي. مان پيرين پنڌ ڪندس. پيرن پنڌ ڪرڻ ڇڏي ڏنو الله مان گوڏن ڀر گسڪندس. گوڏن گسڪڻ ڇڏي ڏنو ته مان چيلهه ڀر چرندس. چيلهه چرڻ ڇڏي ڏنو ته مان ٺوٺن ڀر ٺڙڪندس. ٺوٺن ٺڙڪڻ ڇڏي ڏنو الا مان سسيء ڀر سرندس. اديون عبداللطيف چوي پوء انشاء الله ملندس نه ته گهوريندس جان محمد تان. ٻئي هٿ مٿي کڻي چئو سبحان الله. بسم الله وعدي سبب وعدي ٽائيم تي تنهنجو به پيغام ٿا موڪليون. وعدي سبب او مسلمان توجه ڏي. پيغام ٿو وڃي مديني شريف ٿڌڙي هوا سان. باد صبا وڌ ڪي چپئي ڪري عرض وچ خدمت پنهل آکين سڄڻ ماکي دوڻ مکڻا دمڻ ڏکلا شڪل اڪ وار ول پڇ ول نه ول ايوين ول ولا لک واري ول مڇي وانگي تل ڏي باهه دا ٻل تل تل تي تل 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 تي تل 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 تي تل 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 تي تل تل تل. اهو تل تل ڇا آهي؟ علي شير فقير اهو تل تل ڇا آهي؟ چوي ٿو جيئن مڇي کي پاڻي کان سوا قرار نه ايندو آ، ايئن اسان عاشقن کي محمد کان سوا قرار نه ٿو اچي. سبحان الله. وعدي صبا. باد صبا ويندي ڪيچ پئي، ڪرين عرض وچ خدمت ڪنهل، آکين سڄڻ ماکي دا وڻ، مکڻا دا مڻ، ڏکلا شڪل، اڪ وار ول، پڇ ول نه ول، ايوين ول ولا، لک واري ول، مڇي وانگي تل، ڏي باهه دا ٻل، تل تل تي تل، تل تل تي تل، تل تل تي تل، تل تل تل. سر سان سبحان الله چئو ته مان ڏاڍيان هڪڙي ٻيو شعر ٻڌايان. نه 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 سر سان نه ٿو چوين، سر سان نه ٿو چوين، ساڳي لائين ۾ سبحان الله چئو. باد صبا او منهنجي هوا. ڇا ٿا چون؟ چون ٿا جو پاڪ نبيء جو شان ٿيو تنهن شان جي مٽ ڪو شان نه. ڏاڍا چئو سبحان الله. جو پاڪ نبيء جو ڪهڙو نبي ڪنهن جي لاء گڏ ٿيا آهيو؟ نبي نوح ڪو جب موج طوفان ۾ ڪنارا مل گيا اور ڪليم الله ڪو لطف نظارا مل گيا حسن يوسف ڪو زليخا ڪا اشارا مل گيا الغرض هر عيب پي چاري ڪو چارا مل گيا هم غريبون ڪو محمد ڪا سهارا مل گيا. ٻئي هٿ مٿي کڻي چئو سبحان الله. سبحان الله جو پاڪ نبيء جو شان ٿئي. توجه ڪر توجه ڏي توجه ڏي محفل سڄي زندگي ياد رهندئي. جو پاڪ نبيء جو شان ٿيو تنهن شان جي مٽ ڪو شان نه آ. هي پاڪ نبيء جو ناز ته ڏس. ڇا قدرداني قدرت ٿي ڪري، هت پئي ٿي قضا ڀي ڪنڌ ڍاري ۽ قدم بوسي قسمت ٿي ڪري، هت دوزخ ٿو دامن کي جهلي ۽ جان فدا جنت ٿي ڪري، ڪا چيز اها چئو آ ڪهڙي، جا نبيء مٿان قربان نه آ، جو پاڪ نبيء جو شان ٿيو، تنهن شان جي مٽ ڪو شان نه آ. ڳالهه ياد هجيو باد صبا. هتي برڪت جا بادل ٿا ملن. هتي برڪت جا بادل ٿا ملن. ڪوئي باد صبا. او منهنجي هوا. هي آخر چون ڇا ٿا؟ چون ٿا ڪوئي مثل نئين ڍولڻ the. چپ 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 بي ڪوائيٽ سائلينٽ اسڪت چپ ڪر چپ ڪر۔ چپ ڪر چپ ڪر چپ ڪر چپ ڪر چپ سريلي سبحان الله نه چيائين دل ڏٺا ڏي. چپ ڪر مهر علي. علي چپ ڪر چپ بي ڪوائيٽ چپ خاموش اسڪت خاموش چپ ڪر چپ ڪر مهر علي مهر علي مهر علي اتھان جان هي ٻولڻ the. ماشاءالله هت برڪت جا بادل ٿا ملن. توجه ڏجو ڏاڍي نعت ڀلي ٿو ٻڌايانو. هت برڪت جا بادل ٿا ملن ۽ نور جي ٿي برسات ملي. هت قرب اندر ٿو ڪعبو ملي ۽ عشق ۾ ٿي عرفات ملي. هت فڪر منجهان ٿو فيض ملي ۽ ذات سوا ٿي ڏات ملي. هت رات منجهان ٿو ڏينهن ملي ۽ ڏينهن منجهان ٿي رات ملي. ٿئي چنڊ اڌو وڌ آڱر سان. هيڏي ڏس، مان کي ڏس. ٿئي چنڊ اڌو وڌ آڱر سان. ڇا هوش اڃا حيران نه آ. جو پاڪ نبي. شان ٿيو، تنهن شان جي مٽ ڪو شان نه آ. واه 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 اڃا اڳتي ٻڌ. جنهن وقت ويا. ڳالهه آباد سبب. نياپو موڪلڻو مديني واري سائين کي. جنهن وقت ويا، هيڏي توجه ڏجانء، جنهن وقت ويا معراج فضا، هيڏي هيڏي مون کي ڏس، مون کي ڏس، جنهن وقت ويا معراج فضا، خاموش هوا هوڪو نه ڪيو. جنهن وقت ويا، پڙهيل لکيل آهيو جاهل ڪوئي ڪونهي، جنهن وقت ويا، جنهن وقت ويا. سبحان الله سبحان الله. جنهن وقت ويا. محفل ۾ آيو ته مان پڙهي وٺان. بسم الله بسم الله. جنهن وقت ويا، هيڏي ڏس، هيڏي ڏس، جنهن وقت ويا معراج فضا، پڙهيل لکيل آهيو، مان اهي ٿو شعر پڙهان، جنهن وقت ويا معراج فضا، خاموش هوا هوڪو نه ڪيو، هر چيز تي قادر قدرت سان ڪيڏو ته هيو قبضو نه ڪيو، جو جاٿي رهيو سو تاٿي رهيو، ڪنهن بدن چري. واه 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 هٿ مٿي کڻي چئو سبحان الله. سبحان الله هيڏي خيال ڪجانء هيڏي خيال ڪجانء مان ورائي ٿو پڙهان جنهن وقت ويا. جنهن وقت ويا معراج فضا، خاموش هوا هوڪو نه ڪيو، هر چيز تي قادر قدرت سان، ڪيڏو ته هيو قبضو نه ڪيو، جو جاٿي رهيو سو تاٿي رهيو، سائين جو جاٿي رهيو سو تاٿي رهيو، جو جاٿي رهيو سو تاٿي رهيو، ڪنهن بدن چري بلوو نه ڪيو. بيهه ته سهي هاڻي سبحان الله چوندين. سبحان الله وڏي مهرباني. آ پرده نشين. هڪڙي ڪراڙي چيو سبحان الله. آ پرده نشين. نه ٻڌو هوندي شعر اوڏانهين به. آ پرده نشين. هيڏي هيڏي مون کي ڏس. آ پرده نشين. آ پرده نشين. آ پرده نشين. هيڏي ڏس هيڏي ڏس. آ پرده نشين. هڪڙو منٽ هيڏي خيال ڪر هڪڙو منٽ خدا جي واسطي. آ پرده نشين رب پاڪ مگر رب پاڪ هتي پردو نه ڪيو. ۽ ڪروڙن اربن کان مٿي مان مصر.